ہماری آج کی جو احتجاجی ریلی ہے وہ سہیل اور فصیح بلوچ کی بازیابی کے لیے ہے، تاکہ ان کو بازیاب کیا جائے۔ ہم آئے روز روڈوں پہ اپنے بلوچ اسٹوڈنٹس اور لاپتہ افراد کے لیے آئے روز ہمارے روڈوں پہ احتجاج ہوتا ہے اور ہمیں سننے والا کوئی نہیں۔ ہم یہی چاہتے ہیں ہمیں کوئی سنے اور ہمارے لاپتہ اسٹوڈنٹس کو بازیاب کیا جائے، جتنے بھی لاپتہ افراد ہیں انہیں بازیاب کیا جائے۔ منی نام عاطف رودینی بلوچ، ما بی ایس او شال زون ڈپٹی آرگنائزر ایں۔ مرچی ہما احتجاج کتا سہیل بلوچ و فصیح بلوچ بازیابی ہاترا کہ آ 1 نومبر 2020 ءَ چہ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءَ گار بوتا، آئرا چست کتا۔ انو 2 ماہ گوازینتا، ایشی باوجود بھی سہیل بلوچ و فصیح بلوچ منظر عام ءَ نہ اتکا۔ حکومتی کمیٹی ہمارا یقین دہانی ہم داتا کہ ہم ایشرا بازیاب بکنیں، پرچہ کہ کجام ٹائم کہ لاپتہ بوتا، ہما اسٹوڈنٹ چنکس یونیورسٹی بلوچستان اسٹوڈنٹ احتجاج کتا، یونیورسٹی بند کتا۔ ایشی بعد حکومتی کمیٹی ہمیں وفد آتکا کہ بھائی ہمارا یقین دہانی داتا کہ 15 روچ تا وتی احتجاج ختم کہ 15 روچ پد شما مردم بازیاب بی۔ لیکن انو 2 ماہ زیادہ بوتا کہ ہمیں مردم انو ہم لاپتہ ہے۔ تو ایشی ہاترا ہما وتی مردم سہیل بلوچ، فصیح بلوچ اور مچ اسٹوڈنٹ بازیابی ہاترا ہما مرچی احتجاج کتا۔